آن لائن ٹریڈنگ کرو، پیسہ کماؤ۔ پہلے تاں میں آہدا آن لائن سکل سکھو تے ولا آن لائن پیسہ کماؤ۔ ہݨ میں آہدا پیاں ٹریڈنگ سکھو، ٹریڈنگ کرو، پیسہ کماؤ۔ اے پروگرام انہیں واسطے جنہیں کنے ٹریڈنگ کرݨ واسطے پیسہ وی ہے، ٹریڈنگ سکھݨ واسطے پیسہ وی ہے، او اے سکھ سڳدے ہن۔ اور زیادہ تر اے پروگرام انہیں واسطے سوٹیبل ہے جیڑھے دبئی رہندے ہن، سعودی رہندے ہن، غیر ملک رہندے ہن یا پاکستان رہندے ہن، تے انہیں کنے ٹریڈنگ دے پیسے وی ہن پئے، ٹریڈنگ سکھݨ دے پیسے وی ہن پئے۔ تساں اے سکھ کے ٹریڈنگ کر سڳدے وے تے آرام نال پیسے کما سڳدے وے۔ جیڑھی ساݙی ٹریڈنگ ٹیم ہے، الحمدللہ اساں زیادہ پیسے کائنی کماندے، ساݙے کنے انویسٹمنٹ تھوڑی ہے، لیکن اساں 60,000، 40,000، 50,000، 20,000 ڈیلی دا کما گھندے، جیڑھی ساݙی ٹریڈنگ ٹیم ہے، ایکسپرٹ ٹیم ہے۔ میں انہیں کوں منت کیتی ہے، ترلا کیتے میں کہ تساں مہربانی کرو، اساں سارے سکل سکھیندے پئے ہیں اور ساکوں فخر ہے کہ اساں آن لائن فیلڈ وچ بہت چنڳا کم کریندے پئے ہیں۔ اے ٹریڈنگ والا آپشن بچا پئے۔ لوگیں کوں بہت شوق ہے، پیسے وی ہن ٹریڈنگ کرݨ دا، لیکن انہیں کنے وسائل کائنی، کوئی با اعتماد بندہ کائنی جیندے اتے بھروسہ کر کے او ٹریڈنگ کرن۔ لہذا تساں ساݙے سڄݨیں کوں ٹریڈنگ سکھاؤ۔ تے منت سماجت دے بعد انہیں میری دعوت قبول کیتی ہے۔ میں اپݨی ٹیم دا شکر گزار ہاں۔ تے اے پروگرام اساں سٹارٹ کرویندے پئے ہیں۔ 4 ہفتیں دا اے پروگرام ہوسی، مناسب جہیں ایندی فیس ہوسی۔ او بندے جوائن کر سڳدے ہن جیڑھے فیس ہی پے کر سڳن۔ ٹریڈنگ دا ہی انہیں کنے پیسے ہوون، ٻیا نہ تے 30، 40 ہزار ہووݨا ضروری ہے۔ 4 ہفتے وچ اساں تہاکوں ٹریڈنگ سکھیسوں، گھاٹا نفع سکھیسوں، اونچ نیچ سکھیسوں، فائدہ کتھوں چویندے، کتھاں رک ونیندے، اے سارا چیزاں سکھیسوں۔ تہاݙا اکاؤنٹ بݨویسوں، ولا تہاݙے کنے ٹریڈ ہی کرویسوں۔ تساں اپݨے ہتھ نال کجھ منافع ہی کماسو، چیزاں چیک ہی کریسو۔ اوندے بعد اساں آکھسوں مارکا ساݙی جیڑھی کمٹمنٹ ہے او تھی ڳئی پوری۔ ہݨ تساں اپݨی ٹریڈنگ کرو، پیسہ کماؤ، بزنس کرو، رزق حلال کماؤ، اپݨے ٻالیں کوں کھواؤ۔ جیڑھا جیڑھا بندہ ٹریڈنگ وچ انٹرسٹ رکھدے، دلچسپی رکھدے، او ساݙے نال رابطہ کر سڳدے۔ اچھا، اے ݙس ݙیواں، اے کوئی کرپٹو کرنسی والی ٹریڈنگ نہیں، بٹ کوائن والی ٹریڈنگ نہیں۔ اے جیڑھی پوری دنیا وچ ویلڈ ہے، فوریکس ٹریڈنگ ہے، اے او ٹریڈنگ ہوسی۔ نفع نقصان ہر شے وچ ہے، لیکن اے ایسی مارکیٹ ہے جیڑھی سٹیبل ہے، جیندے اتے بھروسہ کیتا ونڄ سڳدے۔ تے اساں اے پروگرام لانچ کریندے پئے ہیں، ایویں ݙو ترے ݙینہہ۔ تساں اگر دلچسپی رکھدے وے، کمنٹ کرو، اپݨے دلچسپی دا اظہار کرو۔ بلکہ جیڑھے لوگ موبائل استعمال کریندے ہن، جنہیں کنے پیسے وی ہن پئے، انہیں کوں لازمی کرݨا چاہیدا ہے۔ ڈیلی گھنٹے ݙو the trade کیتی، 4، 5 ہزار کما گھدا، 40، 50 ہزار کما گھدا، تے اللہ اللہ خیر صلا۔ سلامت رہو، وسدے رہو۔ ٹریڈنگ کرݨ واسطے ایں ویڈیو کوں شیئر کرو، کمنٹ وچ انٹرسٹڈ ہی لکھو۔ جزاک اللہ۔